Bonjour à tous, je reviens aujourd'hui avec une nouvelle vidéo sur les lettres muettes الحروف الصامتة أي الحروف التي تكتب ولكن لا تنطق في اللغة الفرنسية وهذا الدرس تكملة للدرس السابق حول قواعد القراءة والنطق من بين أحد الحروف الصامتة هناك الحرف C هو عادة حرف ينطق بالسي أو ك حسب الحرف المتحرك الذي أمامه. Il se prononce soit C, soit K selon la voyelle qui le suit. Exemple ici, sac, talc. Mais il y a des fois où il n'est pas prononcé. Par exemple, à la fin du mot blanc, franc et bon, هنا حرف السي لا ينطق. إذن القاعدة هو أن حرف السي ينطق لكن في هذه الكلمات الثلاث يعتبر حرف صامت. La lettre D est une lettre qui se prononce, mais à la fin du mot, elle est habituellement muette. الحرف D في أواخر الكلمات هو حرف صامت إذن لا ينطق. Pied, sourd, accord, nid, fan, rang, grand-père, grand-mère. حرف F الحرف F في الفرنسية هو حرف ينطق دائما. يوجد استثناء لهذه الكلمات الثلاث والتي تنتهي ب FS. La lettre F se prononce toujours en français sauf pour ces trois mots. ب E et clé. وهذه الكلمات في المفرد هي œuf وجمعها هو des œufs F لا ينطق. الكلمة الأخرى في المفرد هي bœuf وجمعها هي des bœufs. الحرف H في الفرنسية هو حرف صامت لا ينطق أبدا. habitation, handicap, haricot, bonheur, trahison, inhabituel. إذن الحرف H ne se prononce jamais en français. الحرف L في الفرنسية هو حرف ينطق عادة خاصة في آخر الكلمات مثلا profil, fil, exil, baril. لكن يوجد استثناءات شاذة لهذه الكلمات أين ال L لا ينطق. Il y a des exceptions pour les fins des mots où le L n'est pas prononcé. Exemple, fusil, un outil, un fils. هنا fils يعني الابن هنا أين لا ينطق. أما فيل ينطق فيعني خيط. إذن يجب التمييز بينهما. Ici on passe à la lettre P. P en fin du mot P في آخر الكلمات هو حرف صامت لا ينطق. champ, cou, loup, trop, drap. La règle est que le P en fin du mot ne se prononce pas. Il y a encore une autre règle لكن يوجد استثناء ل P الذي يوجد في وسط الكلمة والذي لا ينطق وهو في هذه الكلمات temps, temps,
longtemps, corps, compter. القاعدة إذن P في آخر الكلمة وحده لا ينطق ولا ينطق أيضا في هذه الكلمات في وسط الكلمة. La lettre R est des fois une lettre muette. الحرف R يوجد حالات أين يكون حرف صامت. مثال عن هذا أفعال المجموعة الأولى تنتهي ب ER في حالة عدم التصريف. لكن هذا ال ER كيف ينطق؟ هنا le R est muet. Donc exemple pour ça, manger, parler, dessiner. Il y a d'autres cas où le R aussi n'est pas prononcé ou il est prononcé. Donc pour ça, il faut connaître les mots. لمعرفة إذا كان R ينطق أو لا يجب معرفة الكلمات. فلا توجد قاعدة. القاعدة الوحيدة التي تخص الحرف R في المجموعة الأولى للأفعال هو لا ينطق، هو حرف صامت. الآن ننتقل إلى حرف الS وهذا قاعدته سهلة وواضحة. S في آخر الكلمات هو حرف صامت لا ينطق أبدا. La lettre S dans la fin du mot est toujours muette. On ne prononce pas le S. Exemple, avis, bras, corps. هنا حتى ال P هو حرف صامت. Repos, brebis, ananas. La lettre T. La lettre T en fin du mot est toujours une lettre muette. الحرف T في آخر الكلمة هو دائما حرف صامت لا ينطق. Art, désert, confort, effort, chat, l'eau. يوجد قاعدة أخرى فيما يخص الكلمات التي تنتهي ب C متبوعة ب T. أين الحرفين سوف يكونان صامتان. مثال suspect, respect et aspect. الآن الحرف الأخير الصامت هو X. X في آخر الكلمات هو دائما حرف صامت لا ينطق. X à la fin du mot est toujours muet, il n'est jamais prononcé. Choix, époux, paix, faux. وصلنا إلى نهاية الفيديو. لا تترددوا في طرح أسئلتكم في les commentaires. Merci.